ناظرين آئون هت موجود آهيان لاڙڪاڻي نئون ديرو چونڪ مٺاري جي گهٽي هتون جي جيڪي متاثر آهن ٽرانسفارمر جي باري ۾ ڳالهه ٻولهه ڪندا اچو ته وڌيڪ انهن متاثرن کان پڇو ان جو مان جو نالو زاهد حسين چنو مان هن علائقي يو سي ٽي جو رهاڪو آهيان هي اسان جو ٽرانسفارمر لڳل آهي جتي هڪڙو بااثر مهر جنهن جو نالو آهي ڇا نالو شمن مهر اهو هر مهيني اسان کان 20 هزار رپيا وٺندو آهي جنهن منجهه هڪ ليڊيز امام بارگاهه هلندي آهي ٻه اسان جون جينٽس امام بارگاهه هلنديون آهن جتي عزاداري نوحي خاني جهولا پيا آهن توهان کي ڏيکاريون ٿا چيائين ته مون کي توهان هاڻي وڌايو ته مان چيومانس ڀائو ڳالهه ٻڌ هن مهل هي سيارو نه معنيٰ سانوڻ ناهي توکي اسان ڪهڙي حساب سان وڌايون جي اچي گرميون پوء توکي ڏسنداسين ان ڳالهه کي ته هڪڙو پرائيويٽ منگسي هڪڙو وٺي اتي آيو آهي جيڪو تارن کي پيو لاهي ته هن کي اسان چيوسين منگسي صاحب تون ڇو ٿو تارون لاهين؟ چي مان کي شمن چيو آهي هو پاڻ مٿي چڙهيو بيٺو هو جيڪو لٿو ته چي ته مان قبائلي آهيان مان خوني آهيان اسان ٻه ٽي ٻه ٽي خون ڪندا آهيون اسان هيئن آهيون اسان هونئن آهيون چي ڀاء تون ڪجهه به آن اسان به هتي لولو واڻيا نه آهيون اسان جي به تون ڇو ٿو ڪرين هتي ٻچڙا ٻار آهن سڀ ڪجهه آهي ائين نه ڪر پاڙي ۾ ٻچڙن سان رهون ٿا تون مهينو ويٺين ٿو پنجن هزارن جي ڪري تون ٽرانسفارمر لارائي کڻي ويندين چي مان لارائي کڻي ويندم وري فون هڪڙي ڪئي ته هڪڙو پنجابي آفيسر پهتو جنهن اچي هتي گهٽ وڌ ڳالهايو، پوليسيون گهرايون، ايتري پوليس گهرائي وئي ڄڻ رونتي ڪچي ۾ ڄڻ ڌاڙيلن جي خلاف آپريشن ۾ به ايتري پوليس نه هوندي آهي جيتري پوليس اسان جي پاڙي وارن جي لاء گهرائي وئي. ٽرانسفارمر لاهي ويو، لاهي وڃڻ کان پوء فونيون ڪري چئلينج ڪيائين چي هاڻي توهان هڻائي ڏسندؤ توهان کي سلام ڪندم. اسان کي افسوس ان تي ناهي هو هڪڙو ڪيئن به هيو ڪرپٽ آهي ڪرپٽ رهندو الله ڪندو ڪرپٽ ئي مرندو. جيڪي اسان جي پاڙي جا چونڊيل نمائندا پيپلز پارٽيء جا اسان هيترڙا آهيون ته ٽانگن کان وٺي رڪشن تائين جي دورن تي وونٽ ڏيندا آيا آهيون هر شيء ڪندا آهيون ته ڪنهن به فون ڪري ٽائون چيئرمن پاڙي ۾ چيئرمن ٿو رهي مٺاڻي برادران ڪنهن به سواء جاويد مٺاڻي تي نه پڇا ڪئي ته بابا ايڏي پوليس آخر ڇو آندي اٿو توهان اسان جي پاڙي ۾ ڇا جي ڪري آندي آهي اسان کي اها ناهي ته بجلي آهي ٺيڪ آهي نه جي چوري آهي ته چوري جتي ڪٿي آهي توهان رائيٽ سائيڊ ۾ به چوري ٿئي ٿي ليفٽ سائيڊ ۾ به چوري ٿئي ٿي باقي اچي چئين جيڪو آ سو ڀري ٻيڙيء ۾ واڻيو گورو ڊيلي ڊيلي اپريشن به هن ٽرانسفارمر تي آ پندرهن ويهه هزار مهينو به مار صاحب اسان کان وٺي ٿو چئي ٿو مان قبائلي آهيان مان پنج پنج خون ڪري مان ان ۾ اهو آهيان ضمانتن تي ٿو هلان پوء به تون ڊيوٽي ٿو ڪرين آفيسرن جو تون پيارو به آهين هاڻي اسان چئون ٿا ته وري پوليسيون وٺي اسان کي ٻچڙي وارن کي هراسمينٽ ڪيو ٿو وڃي پر اسان جو ڪوئي والي وارث ڪونهي جن کي وونٽ ڏنا آهن ٻچا ڪڍي ٻچڙا وونٽ ڪڍي جيڪي ڏيندا آيا آهن عورتون ڪڍي وونٽ ڏيندا آهيون هڪڙي فون ڪري پڇڻ به گوارا نه سمجهيو اٿئون ته آخر توهان کي ڇا ٿيو آهي ڇو ٿيو آهي ڇا جي کڻي آهي اسان پاڻ هن علائقي جا يو سي ٽي امپائر ٽائون جا رهواسي آهيون ته هتي اسان بيٺا هئاسي هي اول به آيو ٻه ٽي چڪر ته بابا پيسا ڏيو اسان هن کي پندرهن ويهه هزار پر منٿ ڏيندا هئاسي هن جي فوٽيجز به موجود آهن اتي هوٽل تي ويهي اسان سان ڊيل ڪئي اٿئي ته بابا پندرهن ويهه هزار پر منٿ ڏيو اسان چيو ته بابا هاڻي سيارو آ ڪجهه موسم چينج ٿي آ اي سيون وغيره به ناهن توکي اسان گهٽ ڪري ڏينداسين ته اسان سان غنڊا گردي ڪرڻ پرائيويٽ هڪڙو ماڻهو وٺي هتي بااثر ماڻهو وٺي آيو آ چي مان خون ڪندو آهيان مان فلاڻ تير مٽير ڌمڪيون ڏيڻ وري ان کان بعد هتي وڏي ٽيم لاٿي اٿئي ان کان پوء اسان جو هي ٽرانسفارم لاهي ويا آهن ۽ اتي ايتري پوليس هئي جو توهان کي پاڙي وارا به ٻڌائيندا ته بيگناهه اسان جي مٿان هتي پوليس ڪرائي اٿئي ۽ ٽرانسفارم لاهي ويو آ ظلم آ آزار آ ۽ ان کان پوء اسان هتي وونٽر به آهيون پاڪستان پيپلز پارٽيء جا سپورٽر به آهيون 87 جي دور کان وٺي اسان پاڪستان پيپلز پارٽيء کي وونٽ ڏيندا آهيون بيڪ سائيڊ ۾ اسان جي ٽائون چيئرمين صاحب جو گهر آهي يو سي چيئرمين جو گهر آهي اسان جي صدر صفدر علي مٺاڻي صاحب ويٺو آهي ڪنهن به اسان کان ههڙي مهل تائين نه پڇيو آهي ته توهان کي ڪهڙي تڪليف آهي ڪهڙو ڏک آهي ڪوئي به نه آيو آهي اگر جي اليڪشن ٿئي ٿي ته اسان جي هتي سڀ اچن ٿا ته ڀاء هي مسئلو آهي هيء ڳالهه آهي اتي اسان جا فوري مسئلا حل ٿين ٿا ميئر صاحب جي اڳيون اسان جو ٽرانسفارم لاٿو اٿئون اهو فوٽيجز به موجود آهي جنهن ۾ ميئر ٽپي رهيو آهي اسان ميئر کي رڪويسٽ ڪري رهيا آهيون ته سائين بيهو اسان سان ناجائز هي ظلم ٿي رهيو آهي ته ميئر صاحب بيهڻ به گوارا نه ڪيو پر گاڏي جو شيشو کولڻ به گوارا نه ڪيائين ته بابا هي توهان سان ظلم ناجائزي ٿي رهي آهي ڪوئي به اسان ڏي هيڏي مهل تائين نه آيو آهي ته اسان اهو مطالبو ڪري رهيا آهيون ته اسان غريب آهيون مسڪين آهيون اسان سان هر وقت ناجائزي ٿئي ٿي مهرباني ڪري اهو اسان کي ٽرانسفارم رڪور ڪرائي واپس ڏنو وڃي ۽ ان راشي ناظرين تان ته شمن مھر جي خلاف احتجاج تان ٻڌو ته متاثرن اها ئي ڳالهه هئي ته هتي رڳو انڌي نگري چرٻر راجا يعني پيسا ڏي ته بجلي آهي پيسا ڏئي ته بجلي ناهي جيڪي پيپلز پارٽي جا جيڪي نمائندا آهن اهي پنهنجي اگهور ننڊ ستل آهن هنن جو ٻيو چلو آهي اسان وونٽر آهيون پيپلز پارٽي جا وونٽ ڏيندا ٿا اچون پر افسوس سان چوڻو ٿو پئي هن وقت هڪڙي ٿڌي موسم ۾ پر بجلي جي ضرورت آهي جيڪو هڪڙو با اثر ٽرانسفارمر لاهي ويو آهي اسان کي پنهنجو ٽرانسفارمر موٽائي ڏنو جيئن اسان پنهنجو سک جو ساهه کڻي سگهون ممتاز ممتاز سان ڪيمرا مين ٽيم سان گڏ مان آهيان لال عبدالرحمان تنيو.